يقبايلين زول في اللون كما تلام نشوف يسون القبايلي تيلي صغيرين غير قبايلي تي في الساكين ذا منزو دي زيميسيون راه نساوي هكا في يدلس تقبايليت لا في منو تقبايليت نعرض هكا وسنه ديال الحونه نساوي لينا يعني حضرن يتديانين غير حضرن يعاشن دي زيفينمون يقعنا منو في تقبايليت الساكين هذا المسلايه الساكين ذا منزو تدويلين راه كون دنا كرا دناوي الساكين نعرض هاد ناوي مسلايه نهضر فين يعنان ثديان 19 ماكو 1981 يقدر ندي في كايس الساكين وساني تسين يناكان لان ذي الوقت اللي لان درش لاكول ذي القاقن كيما سيقار معتوب الناس فلاس يعفو يرحم وتحف سنيميرن وكين الا مصطفى براحيتي مصطفى زول فلاك زول فلاوان زول ويداك يرد يسلم ويسين موح سعيد بلال واش زول فلاك موح سعيد الزول فلاك الزول كي واخد يتحسس الزول فلاون غاكل سقسيغ ما كاين ثوالام ليفينمون ناقص ديال 19 ماكو 81 يضرنا دي كايس كنت قرنا كاين 19 ماكو يا من 81 ذوني ديال فرن 20 فبراير 80 كنوي ذي الوقت ذا شو كوني دي بوين اسنار ناقص خدمه من الشغل لكن نظره كاين وين دراش الليسي موح سعيد كل ثوره نظاره مزورو نكيونا كما يشبه نكي اضاري وقراثه سام مزورو قراثو 1966 ساعه ديال عمري 6 سنين اسميتلو الغورنا تقشيشت نسميها سكايله مغار بابا يهضر الله يعفو روح فلاس يهضر الكل لا فامي مرة سقساين لا شو كاين هي دونك سي دو لا كو نوري ليدي تمازيغ كي غورنا نكوني كخام يا كان دينا كخام بون يكمل وين يكملن نتحسيس ما تشفهم دي الى راديو ميدي 1 يتسادين المروك هادي كاثن كذافهم يقلنك سواثني عف بومديان ذو ربايش راديو طنجة ذا شو غيرنا داغني سجهدا اين ذاكي سي لي بروشور تساوي لاكاديمي بربر ينفرق في الدار ستوفرا ويتاكيتيوا يمي يدور يعني ارواطاس مدن بلا ما نتسوم بيان سور لي شونسون الكرامي سومازيغ مرس السلك سواعتني غاسلي بسطاح الكليه نتشعفون تفكا ياخد القوه درنا ياخد الجهاده واش عندك شم سوا سيني ضرن رومنغي في تمازيغ بيان سور ونتسو يا راه مساس الواي فرح هذه مازيغ اللي مولا ذوين عاش طاس تديانين ياك لي شونسون داكريس اسمي نقر شويه ليكريتور كيفينا غاكي نبدا سيست نفرح مراد نديكوفري اولا جديد نيميريت السين دا شو ذا قليد دا شو ذا يون ووال يمين ستوقف تموسنينا فين عنان اوال تمازيغ بيان سور ونتسويرا لي كوري ديتاك مولود معمري لونيفرسيتي كسداوي في الجزائر الماذن كلانك سواعتني وقبل تحبسن بيان سور دونك سيتي en 77 78 دونك ثاكي داني ترنايا دطاس ديال الجهاد ديالنا ديال لا كونفيكسيوننا باش نروح الزات فين يعنان لو موفمون كيا الا يونا السكاكي تسمكتيا محمد هارون الفلاس يعفو ربي الساكي سي لو 22 الساكي اما الساكي يقموت محمد هارون نكون من قارز كنيا لي بوزور دو بومب مراد بكثير لي بوزور دو بومب 76 محمد هارون تشعفونا سيس مراد قارن اثن ديرهم باز اثن قرن تاكا اثن خدمنا ساكا
الرياض داغني السوريف يذمرا نروح غير الزات سواطاس بيان سور على تركيا فكيت تسويارا الماتش لا جياسكا 76 اسمي عندها السوغون ذو الالوف المدلل كونتر سلوايق لاك سوات اللي مقارن واري بومدين دونك لا جياسكا ثويا داطاس ذمرا غطاس طاس رزات سنرتي جلي ديمقراطي ويكيا هذا دشو يونا ملكيا يديرن الشغاليه ثانيا ذا الميرتيك محسايد مصطفى كتشيني ذا شو كي دي بوينا سنان سيدي دونك كي غادي نير تنميرت نون اثنوفكا يغد في كمكان سلف حضر القران يدري غير تارينون ولا شو غير في اللي زراي كي اللي زراي دي قبايليين وقيل ما نساعد يكشم دار المخيونات داك ثاني في هاد الدنيا خدمت واحد سي بارطاجي c'est effectivement c'est la date du décès de Massino Haroun. Bon, انت في الاسم اسمه محمد يسقارن محمد هارون في الاسم سيدي اسمه من اسم ماسين. Moi je dirais c'est un poseur de dignité. Ce n'est plus bon, c'est les poseurs de bombes, mais aujourd'hui il vaut mieux utiliser ce terme-là. C'était un poseur de dignité. Les influences تم زوث أكيا لا بسطوح جدي طريجان أكيا وباساج شحال هي العمر كيبرني يا مصطفى؟ من 100 le 19 mai en 81. Le 19 mai, j'avais 16 ans et demi. Waouh. J'avais 16 ans et demi, voilà, donc 16 ans et demi, avant 16 ans et demi, tu as la coordination le comité du lycée Sidi Aïch de Man Saïd. Le Mghara يثير يتطلع هذاك. أسيدي دونك يمكن أسرع تجميل مازال مزية؟ بيان سير مازال ولا رنتيك مزيان. يشفاوك واش بيان سير مزيان. دونك أتيتر بوستي مسرع تجميل يونو مغناس غم قران فلاس تلويث ماس محمد أول فان انت درتنا مسيو ألبان محمد الثاني يسحفظن تجمعت دونك تجمعت هي انت درت نشبيردو يسقارن اغي قرار دينا دار شي فسطاح غادي سكورتا وورث اغي يحفظ الالفابيت فينا سي سمعنا لا مزيد هكايا 12 13 14 ومن بعد دونك يافي كني كيسينا وين لا جياسكا 76 ما صلد الستاد كومبلي يسعقيض ابا بومدين سيتي لا بروميير فوا اي ما صلد القرن ايد سغون امازيغن سيتي لا بروميير فوا ومن بعد داشي دي مازيغناي داشي فغانا دينين ويا سي لا و بار كيوريوزيتي نموقل كي موقل داشي دي مازيغني د لاصلي وزيغ ذنك فيها كان ديما نيو اي بيان سور دونك دونك سلا tu vois donc كيقلين ما دراك il est difficile d'être acteur et narrateur en même temps. Eh, parce que pour moi, je ne veux pas me sentir moudjahid comme les anciens moudjahidines. Moi, je n'ai pas besoin de gants, je n'ai pas besoin de médailles. Et pas de titre. Sauf que, avec le recul, je suis fier d'être parmi ceux qui ont déclaré la guerre à ce système et à ce pouvoir algérien. Et cette fierté, je la partage aujourd'hui avec Man Saïd, avec tous mes compagnons et mes camarades de lutte. Mon témoignage d'aujourd'hui, il est sincère, il est juste. C'est un devoir de vérité, c'est un devoir de mémoire.
ودوغالا الانفلونس نظن اسمي اللي عقل ليسيا bon fin CEM début lycée c'était les chansons الفرحات que je jouais, que je chantais, qu'on chantait tous en chœur. Donc on était des joueurs nakuit parce que فرحاتي تغنيت الزوغ مرات السودان. On était دي غوش لا غوش مرة باسكو فرحاتي تغني تظلم الطرندو فما دونك اكني قلان نلعب دونك هاتا هي هذا شو لانفلونس ندقلاو اي لادميراسيون بيان سور لادميراسيون تمسليت لادميراسيون ولا كي غدي ما سنسلي وني سمسليت ستمازدير اكني كان ما سعيد ديالي واش سنه محفظيتن قلان كوم انفلونس وما من هذه بصح ونسعى كان تسرتيت نا un truc politique يغوينا ردينا. مي جوستومون اللي سواثني لكن مثلا ما الكل سلفتيين لكن مثلا ما الكل سلام ذا راش الليسي ها هذه مش طاحه الكل امشي يتخدم امشي يتقدشم ذا شو الطلب ميرني دفذوغنا عادي فدمان سعيد منه كيف هذا انت بغي غتهضر شي طوح وقبل تناوض ل 19 مي غتدخل مع بلدان برافا بيرسيو لا قديش ما قبل شهوري ديال 19 مي نعم فازي voilà donc avant le 19 mai 81 il y avait déjà le mouvement نسقرديش كان كثيسي وزو donc on va pas revenir à مولود معمري ورفاعس اسمي سحبسن لا كونفيرونسي مولود معمري في سداول تنتيزي وزو اللي تي اون ايفولوشن اما كلاش دا شاريين دا جديد دونك كيما دا سميغي ديال 16 افريل 80 تيزي وزو لونيفرسيتي لي زيتوديون لونيفرسيتي تيزي وزو لو عندها اون غراف جينيرال en Kabylie le 16 avril 80. Donc la grève en général, les commerçants, les étudiants, les lycéens, les CEM, les sociétés de production. La grève مقرن يقدر لكم الدن يديوين après la structuration des lycéens. Donc, les pour avoir un compte rendu de la grève et tout, où il y a les acteurs de cette grève barra, d'un comité de coordination. D'un comité de coordination. Le comité de coordination, ils l'ont élargi. Barra, il y a les lycées, bien sûr l'université, ça. ندي خدامنا من كونيك سيدي عايش نستركتوري سون باك نستركتوري دونك كمي تخدم لا ستركتوريه نكونيك سيدي عايش وندخل فعلا لي زوتر ليسي دونك نسعى نوتر موفمون نوتر كوميتي كون ايلو ونديك لابس برايتي مصطفى اللي الى زاهر شيبان إلا فركة العمار إلا أقاسم دوكالنا على كل حال يسمحنوا إذا كنتو درها راه الشبان مداوي عز الدين عمو الشريف بنا مسيلي عليه عرب العزيز فوالا دونك جوست ابري يمي ستركتوري لي منسن نكون إلا غني نستركتوري لي منا مي لا ستركتور لي نتساتيك تروحون le comité CDH نتنجمع l'université نتيزي وزو افريدي شهر يعني le dernier jeudi du mois نجمع نتيزي وزو l'amphithéâtre نتيزي وزو pour débattre de la situation إقدران شهرني et pour rédiger un tract éventuellement le ramener le distribuer sur chacun dans son territoire. Oui, bien sûr, bien sûr.
كونيك سيدي يعيش تودار يخدمن القهاويه دونك نكون لو كوميتي كسواثني نتروحوا افريدي شهر على لونيفرسيتي تجمعنا دي سوردين لي زيتيديون لي ليسيان شيوخاتنا نو بروفيسور tout le monde, le surveillant général, le directeur, c'est tout le monde qui participe. Ah bon? Ah oui, oui, c'est un carreau incroyable. Wow. C'est tout le monde qui a. Nous connaissons نحبس لا كلاس نحبس شي شيخ انو حد نضخم لاكيت باش نشياوي ذاك يروح نرتيزيوزو ود كنا كيصوردي ود لو غاديك تيزيوزو الحق الكوطا دي بروفيسور كي جو في با سيتي بارمي هاد سي دي فام سيا الحق الست تيليو نساوي زيد وحدش الشيوخات لا دي فرونسي il y a des Français qui sont avec nous un couple français qui était communiste qui s'est venu. Il y avait Monsieur et Madame Potier. Non? Monsieur et Madame Potier. Potier. Et en bas, il y avait aussi les enseignants nord, تمورث النار سيدي يعيش يخدم لنا ونسوي ياسن لي تراك. دونك مرنو حاب يزوزو نغدا ولايا افون لو 19 مي باش نفهم نمثل باللي نكوني وقتفنا رو كوفريد باسكو نصرو في بواضين نصرو القسمانه نو on activait déjà avant ça avant le 19 mai on était déjà structuré ونعلم بلاد يعوض واش انت اطفل on l'a discuté on savait qu'un jour هذا اطفل donc مرنا وضرتي سيوزو je vais rendre hommage à 3 étudiants نوثنيغ دي سقافالن نوثنيغ دي تاكلي صورديين نوثنيغ السيانايين نوثنيغ الشتشاين تجمعنا داليو تخان تقارناس لا 34 لا 34 سال بيان سور سال ليستوار قول ديك لا جمال زناتي لا عمر ادريس العزيز طاري دونك اللي قاعد اللي تيزوزو فين غادي واد عيسي غادي ذا لي واد عيسي لي واد عيسي nous venons des étudiants à Wad Aïssi. Et اسميس numéro 35 à 34. À 34. نعم. أتقيم لكم مزروي. ومن بعد نكوني جلسنا au fait مراد ديال الشهرني مراد نجمع سورديين مراد نجمع مرا نتمسفهم باي قرانا من يروحون. سنيض الخميس نقارون شهر. الخميس نقارون لشهر. ça veut dire chaque fois. Donc j'ai souvenir que روحان كي زبينا مسيلي روحان كي تفرك عمر سنرتا جميلة مقرن إلا يدنا الموفمون ذا شوري سوا تفرع منع لا يشابي دونك ويكيني إكتكينا كيف الكوميتي إمين يديوض واس يدا ديال 16 أفريل 80 et mais le 19 mai 81 Pouad. Alors ce Pouad il a وين داغن يقلان يرند ذا جديد فاينعنا امنوغنا في المزيغ تياك ديال ليبرتي ديمقراطيك امشي كينا مصطفى بيرني تغلي توجور ثمير قسط تدوك لي دي ماركس علي فلاون الى ان جورنال قرناس لي جورنال كوتو سونتر يونيفرسيتير دو تيزي وزو كي تريت لي سوجي بوليتيك qui nous dépassait un peu parce que on était des lycéens. صورشتكي بوتيلان؟ ها؟ صورشتكي بوتيلان؟ أمغيد. اوكي. دونك جينا داكويت جينا د الاثر مقر سكرنا التولى الربرة في قودما قولاوننا يرمي ذا سميغي ديوض ال 1900 قال 1900 تحاد الوكيل الثامن وسايا دونك ذاك سجل كان والي مصطفى في دي ديتاير ستفسوس فلانا اثن غورك اول تنمير فيك يا ابو حسايد اول غورك يا مصطفى نسايد تنمير فيك دونك تسدوك لي دي جاماركس او هاي مامكي يدي تضران ومغيد دونك انكي جو في كوريجي ان بتي
termes قلنا ثنيد 19 ماي يظفر le 20 avril 19 ماي يكمل 20 avril ماشي يظفر 20 avril يكمل 20 avril c'est une continuité de combat. C'est très important de le souligner, c'est une continuité parce que تفسوت 80 تفسوت مزيغن الساعة راه يونفوس بالتشقيرة الساعة دو بيليي الساعة البيليي لو 20 افريل الساعة البيليي لو 19 ماي 81 دونك تفسوت 80 كوماسيون 20 افريل 80 فوق 82 le mouvement ou la chitière, le mouvement d'ailleurs après la gmide nfaq الحبس etc. ومن بعد c'est bon يحبس le mouvement تفسيت 80 دونك نكون جلسين سيدي عايش نورمالمون مال سعيد après 20 avril 80 سمانه اللي كان سكرنا الليسي ils nous ont fermé le lycée. Donc, bon, on a eu quelques manifestations. Donc, la première matraque que j'ai eue, la police. La première matraque, c'était en 80. Que j'ai eu ma première matraque sur ma tête, etc. Donc, c'était la première fois que je suis autant par une matraque. Et اللي غاكويت دوك اللي وزلند وين هي باسكو à peine je tenais debout et donc après en septembre 80 نكشم الكوليج نوغال الليسيون c'était la rentrée scolaire donc c'était à partir de septembre 80 qu'on préparait déjà mai 81. C'était pas un mouvement spontané. C'était un mouvement organisé. Organisé. Un peu organisé. Donc, pratiquement toutes les semaines, on faisait une manifestation de Verdun qui était bien sûr réprimée. Et à chaque fois, on recommençait. Et chaque fois, chaque semaine et chaque quinzaine maximum, avec des slogans, libérer les détenus, parce qu'il y avait des détenus d'Alger, des détenus de Tizi Ouzou, qui n'étaient pas libérés complètement. C'est voilà la preuve de la continuité de 80. Il y avait la libération des 24 détenus d'avril 80 sans condition. Donc c'était ça quand même c'était ça تفسيت 80 تفسيت imagine. Donc et avec le temps on a créé un comité de lycée un comité de lycée qui a fait partie de la coordination des comités de lycée des lycéens de la Soumam. Donc les lycées, on a appelé ça lycée de la Soumam. Même le mouvement, l'explosion de la Soumam. Parce qu'il y avait des lycées juste au niveau de la Soumam, comme Akvou, Sidi Aïch, L'Hamadiya, Gfgayet, ville, Hdaden, Gfgayet, ville. Il y avait Ben Sina, c'était un lycée de filles. Donc voilà, les lycées Iglen, nés en 81. سمحي كان مصطفى لا كورديناسيون كي غير شابوتي تو لي ليسي دو لا سومان. Oui, tous les lycées existants dans la wilaya Fgayet. Très bien. Ah, ok. Et c'était les seuls qui existaient dans la wilaya Fgayet. 4 5 سوينا اللي في lycée de filles et Ben Sina. Donc voilà, donc la représentativité, la représentation du comité de Sidaïch, je ne vais pas répéter, il y avait Youn, de Gnar, Mikaran, Arabe l'Aziz, qui est aujourd'hui en Belgique, assassiné Razoul, Ntikstroun Arfgaït, يخدم les réunions avec l'accord des représentants des comités de lycée Nedon, en majorité du temps,
زداخل لو ان جي ا نفقايت سوا ديزون كوني غادي تفتح سي دي جون اسيدي نوح نحفظ لو ان جي ا مين كوني نخدم اين ناظنين زداخل لي لوكو البوفوار اي بي دونك après les marches répétitives, après إميدا سمين يدي الحق un certain 11 mai. Le 11 mai, c'était une réunion, il y avait une trentaine de personnes, parce qu'au بعد dernier, il y avait les comités Toukten. Il y avait les comités de il y avait le comité CFA, il y avait le comité l'ITE. Donc, Mieger, dans une maison, mais et la ville. Oui. Dans une maison, donc, Dina, la date du 19 mai, elle était déjà dans la tête. 19 mai. Pourquoi cette date du 19 mai? C'est par rapport au 19 mai 56, la journée de l'étudiant, après l'indépendance, cette journée, c'était une journée de la jeunesse. C'est une journée de la jeunesse. Donc voilà pourquoi on avait choisi cette date. Ouais, ouais. Et le 11 du mois de mai, voilà, la date a été retenue. La date a été retenue. Pour le 19 mai, il faut un tract. Il faut un tract officiel. Parce que là, c'est que le 19 mai Alger, le 19 mai Nefgaïd, le 19 mai, mais c'est kif. C'était pas la même chose du tout. C'est vrai qu'il y a eu des arrestations le 19 mai 81 à Alger. Annie Riglan, Miss Nhouas, Mustafa Bachar, Flastarouid, Zabn Sheikh, un tas de. Un bon monde, يعني تجميل كيلو ثمانية. سمحي كان il n'y avait pas de contact يراون كي نوين في جايزة كذا كيصحاب الجي. Non. Pas du tout. Okay. Bon, on base. Donc, une fois que tu vois que Slaronio et Dactylo, plutôt, et tu vois que Slaronio, c'était le 19 mai. Amida, souffle là, le tract, il y avait une plateforme de revendication. Qui était la reconnaissance. Alors, le numéro 1, donc le numéro 1, ou la choc, c'était la reconnaissance des langues populaires. Donc, Soulfi Kana Mustafa, s'il te plaît, ou c'est un exemplaire le tract تاعي وحسايب فقنا الون كيميرني يجمر الحال يوندقنا يجمعيتنا مي بور لو مومون كيمو الصغار s'il te plaît, c'est pour la prospérité. ما يلو فيها ولاش فلاسه تداوي ما ولو فيها. Donc la première c'était la reconnaissance des langues populaires tamazight et l'arabe algérien. سمعت اني طلب تمازيغت نتحرف تمازيغت نتودا قبيليت نستخدميتي الامورنا العرب الجيريان باش كنا بدون فينالمون دانا راه donc le deuxième point c'était non au détournement du projet universitaire Nefgaït vers Djidjel. Donc il y avait un projet universitaire. الديوين هادي تواخذ من قفقايت ils l'ont détourné هذا الجهة تاشي وين تفتح كايني aucun. C'est pour ça que le 19 mai 81 il fait peur. Moi je dis il fait peur aux politiques
aux politiques immenses, aux politiques kabyle. Parce que c'était le premier mouvement post-indépendance XAN comme revendication تموسنية. يقرا فرحات القرايات وكلال نقدر يتشوفوا دي مسنون. نكوني نطلب ثاموسنية. نطلب في لونيفرسيتي انواع غاموسو قدونيت يطلب لنا موسو ودا فويلس. هذا نكوني دي منزع. ولا شويسين. ومن بعد تلا le règlement des problèmes socio-économiques de la wilaya نفقايت باسكو اون ا ريان دي تو نلا نتكاشفين على المغاسل كينين القاب دياليا زيك ولا شكيا يدير كو فقايت 3 فوا كابيتال 3 فوا كابيتال ساعة مسؤولية من القران ماشي تاجديد فقايت سي لا العجب. Et donc c'est pour ça que donc l'université a essayé 45 000 أمرا عرضنا les universitaires pour une conférence مراكش ما عرضنا تركوز مور شوافونا. donc أنت شكين نكيني شغل نكيون قماصوثن يدي خدمن طياجور دينا أنا غاض باش توليد. J'ai ce sentiment. ومن بعد تلا داغني لو ستاد وقبل ما درا في الستاد لونيفرسيتي ديال نفقايت فكان اسم عبد الرحمن ميرا. Je ne suis pas contre Abdelrahman Mira, je ne suis pas contre. Ça fait partie de l'histoire de l'Algérie. إذا كان نقول في ثمورت سيدي 54-62. Mais l'université, et il a 1981. Abdelrahman Mira, سكن الكازيرنا. سكننا للونيفرسيتي، سكن الكازيرنا. كل يوم كون كانيس وي. كل يوم كون كانيس. وي. نويد لو ستاد. نويد لو ستاد. les problèmes socio-économiques donc كان هذا الستاد مش سيمان ابري الوحده المغاربيه donc pour تدير باللي ضرب الجزائر مكي c'est pour détourner les revendications للون. absolument. et enfin نويد l'aéroport. Si le printemps Amazia 80-81, c'était le 19 mai 81, tu vois l'aéroport de la Oulangue. Ça c'est l'aéroport Nefguez, Mokoroth. Mokoroth. Après Mokoroth, après dernier Mokoroth. Mokoroth, c'est Snort. Il a eu une nqsmtina ngada وغلي صورنا اللي تي بيلوت نتا كيا نخمم لي جي il s'est imposé Mokoroth instilat. Donc après il y a un autre point pour les libertés démocratiques. Donc, toutes les libertés, pour la libération des 4 détenus mineurs de Sdouk. Il y avait 4 détenus mineurs de Sdouk, soit 6 mois ou les événements en ligne. Pour la libération des militants de Tizi et d'Alger. Et enfin, la libération sans condition des 24 détenus du 20 avril 80. Avec les revendications et voilà, en grosso modo, le 19 mai, Choucharfat Kanakaïnien. On بعد نوغال على la marche en elle-même pacifique ومن بعد il y a eu de la casse ومن بعد ça c'est dans le vécu راه نحكوا اول غورون كي غادلو على الراس انت تدوي لنا ديال الحول خاطر ماشي ديال التدوير تنغدي الساعه نغدي السنه راه الحكاك نشتكي الكل مي غنزولو يمقار اتصلوا موريك لانديس
كنوي كتحبس نيميرني كنوي كنسينا ولا نزكي ناس ديال القاقن ذا راش ليسي امكي حكوت انا غدا امكي تحبس امكي يتعاش من الحبس نيلون واحد سعيد زعما تكوماسيات. دونك لو فيكو ما نساعد هاد كوماسي مع هاد كوماسي كني كيعجب بدات كالغاس هذا بلونسر رجع لي سوشيال كومان. Donc le 19 mai 81, c'était une manifestation pacifique. Donc nous, الفرد كاينات بالليسيون سيدي. دونك قبل ما هضره كيف غادي الليسيون دونك في لورغانيزاسيون توريون البوان اني داود كي تروحوا تيجي وزو ونيك تروحوا رفقايت لا ليكيب اللي خدم لي بوندرول لا ليكيب تخدمي تزداخل الليسيون كان نورمالمون الانترنا ما نساعد ديوت لاصال دارنيو là au rez-de-chaussée donc il y avait un autre endroit c'était chez mon frère qui est médecin qui a un cabinet médical le docteur Braiti donc غورسي ساعة une كي برميلة الحنفية نخدم لي بوندرول ديالنا دعلي بنا مسيليا تشكاوينت ديالنا اكسيتيرا اسرع تجميل توسس مني توجيا باسكو يهلك صافي 4 mois de cela ازدياوي نشفى مصطفى فاك السولفي كان قال توشات لي ريفونديكاسيون كاينون مي تخدم لي مارش نون تغني مسنتيد ناقص قار مسنتيد ناغ لا تخدم مسنتيد لي بوندرول نخدميت دي لي بوندرول او ميم طون تغنيت انتيد امازيغ يا مثلا imagine à la répression, liberté d'expression. Vous voyez, c'était des slogans et une tغنية. ما il y avait des banderoles. أنا دي نكتب ستروميت نكتب سفينة وستمع بريد les revendications داك لنا. ومن بعد دونك نفقدنا le 19 mai 81 الصباح comme c'était prévu pacifiquement. On a sillonné les rues à la Kuit. C'était pacifique. Tout le monde a répondu à l'appel. Les khdamen, les chômeurs, les lycéens, le centre de l'Exiwat, والدنترا مي قيمة الليسيون سلولي وانت سي ان تاد. C'était une marche, non? C'était un sit-in, ami. C'était une marche, c'était une manifestation, c'était une marche. C'était une marche. كوماسي كليسيون نفرد كليسيون اون ا سيونيون بعدنا نعدد لي ليسي نايرنين سي تكنيك يافي دو ليسي الوقتنيا ليسي ميكست اي ليسي تكنيك ومن بعد لاني خدامان نو جون رجوان الا وين il était en chantier la Sympac. Ouais. C'était en chantier, Damen Frond, tout le monde quoi, on بعد le CEA, Mifrod, etc. Donc on a sillonné toutes les ruelles نسيدي عيش. نوغال الكوليج, le plus normalement au monde. C'est-à-dire à ce niveau, il n'y a rien eu. Le matin. Non, comme كازعقت كملا, نوغال روغرفاز. دونك نسنا ابري عينور نسنا باللي وقفوا تموتن وقفوا وناس عند لا بوليس فكايس كيف ترى اسافوار ترى ميرنيا ولاش لي مويان دو كومونيكاسيون اسافوار اسكو سيتي دي ريمور لا سيتي ريال مي لو بلوز امبورطون سي كو تشعل ديكنا نكونيو ايمي تشعل ديكنا نفرد une deuxième fois. Donc ce qui était pacifique, il y aura le pacifique. نروح à la Sympac.
اكن نروح اكن على سيقار السلفيك اكن سيقار مجيد عقد توفيرت المشد الله ينايس باسيفيست ولا كاسيفيست. كاسيفيست اكزاكتومون. دونك نروح على لو شونتيي نويد دي ماركوزون نويد لي بار دو فار نويد اون سي جامي سكي بو اريفي. Effectivement, il y avait un fourgon de police qu'on a reculé, on a fait reculer facilement parce que le commissariat CDH, là, la première cible, c'était la mairie, mais machine la mairie en entière. Le bureau du maire Afalan, le bureau du maire, نروح نولي البيرو المير نصبد ندير قطاق لي فوتوي لو فريجيدير لي فوتوي رويال لي فريجيدير لي بيرو اسكيتي او سون بيرو اسي يرغى لي كات شمان سيدي عيش يافي لا سوجيديا يافي دونك يافي مشي سقارن لي كونتريبيسيون. Tu as une anecdote, il a eu un homme d'accord, il faisait partie du mouvement, moi, avec les birds. Il était avec nous, le mouvement. Il y aura le chef de contribution. انت ما تمقري تدري مان ومن بعد il y avait la Qasma, moi j'étais présent dedans, داخل la Qasma, moi j'ai brûlé personnellement la Qasma. La Qasma, la Falan, je ne peux pas les gober, je ne peux pas. La seule chose qui تمنع لا بوست كي ولحد يدينا ما نساعدك لا ندينا تمنع لا بوست سي غراس اموح نساعد نو كومبانيون نايضنين كو لا بوست وتيوغ وايره وترز وترحيل باسكو يا دلارجون يا نكتب ذاك لنا لا بوست سي n'a rien à voir سي غراس باسكو سي سيرفيس بوبليك وي لا مزيت من هذه القاقل مي اون افي une certaine maturité quand même tout à fait نتحمل tout à fait on n'était pas des voyous ouais donc هذا من بعد la marche et mais il faut que la marche نكمل donc soit fort un certain 20 mai le lendemain soit fort par Aksy Daesh qui se à 5 km peut-être soit fort par la police et nous avons inauguré le commissariat Aksy Daesh. Il était encore en construction mais وين غاردينا parce que c'était la daïra كان زيت. Il y avait un commissariat en construction وين غاردينا nous avons inauguré le commissariat. Bon, il y avait des insultes, des injures, des coups de pied, des coups de poing. Voilà. On va dans la soirée, Ouina Arfgaït, embarqué dans les cages de fourgon. Direction le commissariat central, Nefgaït. Là, on a eu ce qu'on a eu. On a eu de la torture. Ouais. On a eu de la torture. C'est pour ça que تغيض الحال في يوم هذه عدين 19 مي كان une politique kabyle ودي تدرارها 19 مي يني 80 il y avait de la torture ماشي نتا في السطوح وي فهمها سام قران il y avait bon je vais citer quelques-uns خليني افاسنيك سلومت في دارنيك واش تشغلاين القاعة on étions des بسطاح il y avait les intimidations sous pistolet alors là les coups de pied les coups de poing السخسار السبل il y avait des massages sexuels les tiroirs نوينا les tiroirs de bureau on a oui. Bon. Et tout ça, et wachou. Parce que nous connaissons,
l'influence تشوفوا دير غير يوث تالوفت يغاضى الحال. هذا فواد سايرين يكشم لا سيتي يونيفرسيتير تقشيشين تقبايليين يكسس هاثنا ميك السان يتنفغ ل 1981 سي بارابور ارثيين جو رون اوماج التقشيشين النغي تحداين نغ الخالات اسافتورا لانت تمغارين يارسنت qui va rester dans les annales de l'histoire. هذا dernier un point très important في l'influence نداك لونك. Donc nous avons été torturés et torture physique et morale. Ouais. Et morale. La salle اللي غندير بحثنا كان c'était une grande salle. Il y avait, j'étais entouré comme ça des chaises. J'étais entouré. Et c'était les membres de la Muhafada. Waouh! Et oui, c'était les membres de la Muhafada qui assistaient à ma torture. اللي قبايليين كراسن. قال وقت اللي إلا كريم يونس اللي تيتي محافظ نفكايات. قرار إلا أنا ولا حديت داخل لي لوكو دي كوميساريا اللي تي محافظ. كي تي محافظ تيقسم الأرزاق Ouais. مش تدرتي سبحان الله مش تدرتي وي نو ماشي مش تدرتي il n'a jamais connu هذه الدار عمو ميس دارو تدرتي وي ليونس لا دير كازن الفحول مصطفى شوفي كان يجز مغاوان مثل هذاك ديال لاصالي ما كونش تورتوري واحد كيس اللي ذا محبوس على اللي محبس اكيد كويضنين خاطيك كل وحداش لا لاصالي وحدها اوكي جو بونس كو كل يوم وحداش باسكو ما تهضر ظلان وذاك يكستابين لي رابور وي Et c'était des trucs, des interrogatoires qui duraient 5 heures, 6 heures, jusqu'à épuisement. Hamat Aïd. On va se retrouver 1 heure après, 2 heures, 3 heures du matin, qui te qui te deuxième interrogatoire. Et c'était, ou tu tires au Suède, ou tu guineaux, et tu signes un rapport de 13, 14, 15 feuilles, tu les signes. Tu les signes بلا ما تغريت بلا ما تغري كي ما تغري غارة كيميا بيرسونيلمون كنت تغري غارة en 3 exemplaires chaque fois c'était en 3 exemplaires tu vas signer 3 fois 13 feuilles donc خدم الحساب فيك اما راه رينات تيكوال تساوي ناغد المرقة الزداخل وفليون ننشف نغا فليون تساوين الماكلة إلي قجان نسن اي مرقة بلا الخبز بلا تغنجاوت بلا ريان ديتو مي سكيتي نكوني نو جيتيون غاس ديال السطاح نو جيتيون دبو ونستارا الماكلة نو نديرلك ثفانش الماكلة نو كي من بعد ابارتير دو 4e jour à partir du 4e jour, il a eu un ami de police, simple policier, مسكين. يويا خميس. C'était une libération تبسطوح كان كاين. ومن بعد le lendemain, le surlendemain, il يروح خام. كي نوي غاس داين. يفوك الفيلم. عيان هذاك شمع خام قول هذا خام سيدي نورمال. Le plus tôt normal. Le dimanche, j'étais chez moi. Les Sirlaq. Et le 6 juin, dans l'après-midi, tous les de la gendarmerie à Tadert, il était commerçant, et j'étais dans un stade, sur le ballon, comme tous les jeunes.
بعد moi je تلاحيك دفافاك دونك تاع ضوال تروح هضر فافاك Ouais. مد روحها مد ودغار هنا دونك يافي دو لا جوندارمري وضاد ناس مدويين devant mon père devant les gens du village خمني لي منوت سوليني غروند ريفر قني غروند ريفر وستحان حشاما direction le juge d'instruction chef d'inculpation et j'étais le seul détenu parce que نيك شما كي بون شما اكني نمسفهم كيما نساعد ما يشفى علي شي بان ظاهر قربادي ما قليش نسيدي اشي كسوا طفل نمسفهم بلي نكوني الكوميتي سني قلنا ولاش الكوميتي بيسك نكوني نتوظف سي بون نمسفهم دونك كي نكش مع الحبس نعاس هذا فاهم دو كاليو كومام مي سيربريز كيني كرنيه على صال دي مينور جيتي لو سول détenu ولا حد يملك عليه j'étais dans la salle des mineurs et dans la cour des mineurs pendant plusieurs mois سيدي et là هاتن l'arrestation ندقلاو ادقلغ ار فيكو نزدخل للحبس ابري مهم سعيد Ouais. محسايد أول غوري. Donc, l'arrestation du nom, l'arrestation de Mustafa, ils sont similaires. Le hasard fait bien les choses, comme on dit. Ouais. J'étais dans le stade, je jouais au ballon, sur le ballon. Ouais. Donc, tout le monde me cherchait. Directement, j'étais en tenue match sport. C'est un survêtement et tout. C'est un Shanghai avec des boutons, trucs comme ça. Ouais, Shanghai, ouais. Shanghai. Ouais. Donc, au lieu de la placette, au fait de j'étais petit, bien sûr. Et Milkir m'a dit la gendarmerie, c'est une voiture, c'est une 505. Immatriculée 16, 3 gaz d'akhal, 3 policiers civils, à Dar al-Starabs, voilà. Donc, il m'a dit, il a dit, Mohamed Saïd, il a dit, il ne connaît pas la police, il ne connaît pas. Ouais. ناس نكيا إن طلع ناس وين طلع إنك طلع يبغى يقرا لا ماليست في تروا لي كوساني اريار لي دو كوس اريار لي ناس نو لا راك ناس نكيو تسالي غير داخل تقول ولو تدرتي شفان ناس كنت تسالي غير داخل هذاك فارسيتنا هذاك هذا الكوسا إن دابا مسكين هذا يعفر فينا كأني غمي غادي يقعد يوثن خاص نعرف تسالي غير ماشي تسغاتي الطفل الناس كاين تسالي غير دفير اخويا دو مي خمن يقرني دقيق تلماس يقرني تلماس يونو الشوفور دونك يونسان كيك تلماس وينيا دونك جي rejoint mes amis je veux pas refaire le même scénario j'ai subi l'interrogatoire كتبنا خدمنا في لنا العجب انت يدي قر ترزيض انك سيني غرزي غير انت يدي قر شفتك يقر غاس ما شفتنيش ما كسرت يقراك ناعك ترزيض صوضا غير ما يكتب رزيغ يكتب لي رزيغ كينا مصطفى يمد نوضا لابوست وزد غير تورثني لابوست كوفير في لابوست ني قرا سمع ذاك نربي الوا نيفو دو لابوست دخلني مرة اللي يكون لي زامين داكلاو Ouais. بون خمني يونو رابور كي سرغاك ولا الجيري بون دونك je vais passer et il faut que la dérogatoire regarde dans une garde à vue
لا كاردا في ديال تخامت كانت 39 على 3 على 3 على 4 كل الله يبارك تفند 20 على 30 ديجا اون ايتي 16 31 سي بوكو دونك كرا تفنديد كرا لا 16 31 كيوت خامس نعم لا كاردا في لا 16 كرا قبو تزمالت سدو قلاغن مي لا نوير كي تجان قبو مي ويلا كي يشاوي ذاك يطفن مراك سيدي عاش دوك سار تفن 31 وي 31 ومن بعد كوني لي 31 ني لا نوير كي يسرحن بون لا كاردا فيو نواياش الساعة سناثنا سرحنا خسرنا الحبسنا عند رغاوي جانا بلوس دو 72 اور بلا الماكلة بلا الرياح في وراني لا كاردا في مرات تلقى مرة يلقى الدرا نسنا كي قارص قبالي الدرا لا طرجات ليا تخدم 70 سنتيمتر لكن توتي لي باروس عندنا واحد من 22 غيرنا غتي دمركا دي درا في الحساب دونك نكوني 72 اور بلوس دو 72 اور يبدا ديالش في ساعتين الصباح قد تقنط ان كي الجيني ما داتني مركنا هكا سور لو دو انتو يد الخياطه والسروال السفير ما قلنا غا بلافونت انتو تيد في ذاك النهار ذاك دونك جي سوفير سول فيا غيتصل مصطفى اي باسكو سي بور سي تشونغاي جي سوفير دو لا كاردافي ويسا لا ميتو لا ميتو ومن بعد مي غيتفوك لا كاردافي نداك الناوي الجوج d'instruction et نظم des étudiants on n'a rien fait juste un mouvement نظم نوايا نوض الجوج d'instruction ياخد يسرح الجوج هي هذا ذيك لا كوب les étudiants les lycéens ولو يضرب ميم با les étudiants درش لا درش الليسي نوض الجوج d'instruction نوري لي زيسكاليي المحكمة نسيت اشترسنا ديونو كل ورا اشتيلات عوسنا لا جوندارموري السلاح سود ريان كومبري حتى الجوج دانستركسيون واسم باب يوني هنا اباراه واسمك واسم بابك واش تخدم بابك واش تخدم يماك واش تخدم ما يروح ويدينا إمي قريب الوحدة الصباح نهار ساعتين الصباح بس عندنا هاوي فغد لو جوج d'instruction il a ordonné les policiers à remonter. On a compris que donc الحبس غاوي les menottes donc الحبس منوتنا وين غا الحبس من وضع الحبس il était 2h du matin à chaud les cellules les salles de rang donc on n'a pas le droit au lit un matelas l'oreiller tout est fermé sur le directeur ici il est كيف رانا dans des cellules قالنا 5 dans des cellules قيمة كنا من الصباح نقيمة كني من الصباح بدي شرقيطي جا سيدي نروح عند سوفونا ديولي وين نروح كوافور سطرنا تمر سطرنا شكوع هكذا اللي دورت لاكور تربح روحك شمر دي هنا دونك لو جوج d'instruction يقرا ديريكت الحبس من لقى الحبس on a eu le droit quand même à un procès bien كان ديس 4 سنين 4 سنين شحال تم باش شو راه نكون dans les 5 mois الدوغالا كي فرق الجيش داستيكس الدوغالا ادخل البروميي بروسي دوزيام بروسي تدخل عن كان لا كراف دو لا اوكي كاين نهضرني دونك فوالا اي بيان سور تراهم الا كرا لي خصاص تتكمل بيان سور تدينات ما تسوغنا ما تسوغ كراك تديني اوسي دونك je vais rappeler une chose que quand même il y avait
un minimum de 150 arrestations entre Vgaït de Sidi Aïch. Ils sont parlé de Vgaït Sidi Aïch, donc qui dit Vgaït Sidi Aïch, Moi, je parlais de condamnation. Je parle de condamnation. Non, خاطي ماشي فلاك يعني هاك les arrestations, donc le Qsar, Ouad Damezor, etc. Et de l'autre côté aussi, il y avait autant dans les locaux du commissariat وقفوا. Donc, donc après le 6, c'était ma première soirée, ma première nuit, parce que l'achat de guerre il gagne le habs. Et on vivait avec de la rumeur. On vivait avec de la rumeur. On vivait avec ça. Et tous les jours, on vivait. C'était une autre torture. Le procès historique du 28 octobre. 28 octobre, donc on a eu le premier procès. Mais quand j'étais mineur. Mais Winnie, il me dit qu'elle est bien en 2022, en 2020, il nous fait de la justice en téléphone. Nous connaissons la justice en téléphone. Il a la justice en درع. سواء هي les peines سواء هي d'avance. Ouais. ولاش دينا التليفون ولاش ماشي التليفون سواء هي d'avance. كان 4 سنين. Si je me trompe pas, man Saïd, كان مرة 4 سنين. Et il y avait 5 ans aussi. 5 ans, il y avait Ayad par contumace, il y avait Nasser Sahlian Sidi Aïch par contumace aussi. Donc, on était à Kuit, mais il y avait Maître Ferkan, Glassal. Il était d'office, quelque chose comme ça. Je ne me souviens pas très bien. La première fois, il n'y avait pas d'avocat. On s'arrête les avocats. Et il y avait que Maître Ferkan qui a intervenu. Imanis, je fais un caïnir, filia. Il est soyez, c'est un mineur, il n'a pas à passer dans une cour adulte. Donc, certainement, ils ont vérifié, la date de naissance, etc. Donc, Ksni Sina, une semaine après, ça a quelque chose comme ça, ça a donné 18 mois. Donc, il me dit qu'il y a 18 mois. 18 mois, il met là, c'est un mineur. Il met là un mineur. Ouais. Il met là un mineur. Donc, ça a donné dans une cour des mineurs, ainsi dire, mais pour dire que vous voyez, on lâche que ça n'a rien du tout. Et ça a la répression. Ou même une cour des mineurs pour un détenu dit politique normalement. Et un mineur, c'est un mineur. Ouais. Et donc, j'ai eu 18 mois et j'ai fait appel à Kamim Doukali. Et je pense que c'était après ce procès, parce qu'il est il y a eu une grève de la faim de Kalim. Qui j'étais mineur, donc je n'ai pas fait de grève de la faim. Ils m'ont interdit, même de Kalim, ou Goumani. Mais après la grève de la faim, j'ai demandé, et il a fait la direction de la prison, de rejoindre mes camarades. Chose qui a été faite, je les ai rejoints à la salle 1, la fameuse salle 1.
أني ذا نلا كويت النجمة عاد مرة إني ند النجمة مرة دونك on préparait le deuxième procès qui était un certain 15 décembre voilà donc إمي نروح أغاوين le 15 décembre نلا داخل لي فورغون وكي مصطفى سي الدوزيام بروسي. Le deuxième procès, c'était le 15 décembre. Oui, أي تصرف كان حسن مسس الوي فرحة السيد يبغى أدي مسلاية دي هضر في ديال Yes, exactement. Le deuxième procès, il est important de le souligner. لحق الدوزيام بروسي ديك ما فرحات معناها. Exactement. مسس الوي في الفلاش. أزول رباح أزول مشي براهيتي أزول بواحد سعيد نشوف يسون على تقبيلي في تيفي نفرح يسون لطاس ونسرام تلاقي تمزواروس ماشي تنقاروس ديك التراتيلين ذاكيا وتقبيلي في تيفي خدامي ثمول تقبيلي تيوا كنا نمسلاي أفو مزروي يا سارتي في كلشي الساكيدير داس تجميلت محمد هارون نساو راس التلويث عند إلا والتسيارة أزاليس وين يخدم أين كو يساعد خاطر يساعد 9 سنين ديال الحبس دي 76 على 185 وذوين جان 145 بوسان داخل الكاشو ويتسوالى راه ثلاث بواس يسات سحالة تقجمت بغروم 24 ساعة ديوس نتقرعس تمشطحت بومان وغاتي تسمكتير خاطر ملالا ديال الحبس من ميوسن كي السوق قبل نلا ديال تسداويث من الجزائر نخدم كنيم تسمي قبل هذه توطف نقال مليل يونوا سوق بليس ولا يدمع هذه انك يوهايد انك كنت تقرب على يضرب عليه بلي مانيس يتوظفرد دونك يوغي هاد الغوص هذا ما سميتو فيه ديال الحبس ديال 2000 كاع 1986 اسمي كثير 19 ديفري دي ماكو 1981 يخلال هذا سيدك مزروي كان بغينا كي ديفران دي تموت تقبيلي سكواس 100 يغفر فرنسا en 1857 تنكرن الشيخ أحداث مقراني en 1871 تنكري وين ديلان خرطة سطيف قالما وقيني كتمرن تموت تقبيليس يديكرن وستناديو غاف اللينس خاص يشمقنا يعذون زويد يكثن دايما أضرظن قال قبيليا هذا تسمى كثير باللي يمتعدى 1871 إيروميين واثنين تيرديو يوكين قبيليا هذا مزوجين قال ذي قماض نجرجر غير قماض نظام ذي قايني مقارن قرن الكابيلي أكل بتيت كابيلي يا كان كثن أذفضوني قبيليا ذي الوقت ني بغات تسمكتي وياكي و أسمين اللي تكر تروح هذا تكر الكيرا اللي 22 من جمعان أطاس يقولين يوكن هذا تشيلي تمور تقبيليت ستون ريجيون أبار أطاس يقولن يوكن أتشيلي ما كنت خدم فرنسا لا فالي دو السمام أتدو القسنطينة هاك ثمان تيزيوزو أتدو غير الجزائر ميوس تيلا ديوثن تموت يدوكلن خاصة كان ورجين يفرا وفوس بقبيلي وفوس قبيلي لكن يبغي الحال نسعدد مشوارا يعرنا طاس وكذا مزروينا أغرف يسنى دي نفسي اللينس أعداو دايما يكاث وكنا تيرز وكنا تيفضو خاص مع ومشاورنا غير يمدانا
خاص ما ومبلا المرا دي تيجاوس نو مزروي كرا بغينا راه يخدم هي اليوم ديك السن يتسكين دوك المزرويين ديون ومزروي يقدحون. L'histoire de la Kabylie est linéaire. Il est linéaire en ce sens que ce sont des maillons. Chaque personne, chaque acteur de l'histoire كرا بوين يخدم مزروي زوين يمسكن لا ميسيون يمسكن مزروي لا ميسيون اللي يخدم كرا الحاجة ما تبغيض ماشي ولا ديم ذا هات ماشي بنثني اللي يقفرنن ستيمات نسن بلي هاد خدمنايا كينيكات ذا اما كني لا وين الا نفير يا لمذان يسيد قرن يوكلنا دي روح هادي خدمايا وتا كينيكات تقبايليس يغي تسدقيرنا كويس يوكل اد الحية سيد لينا غدا النار إيسا إيماننا ذا غرف أمي غرفان نمضاد 19 دي ماكو 1981 يساد خاطر إلا وين يضران وقبل ما يضرب 20 ديفرير سي باسكو il y a eu le FFS de 63. S'il y a eu le FFS de 63, c'est parce qu'il y a eu la guerre d'indépendance عندها ثم الثقلين تكسكرت تقرا باش مولتي تحلال. Donc chaque acteur, chaque étape historique تين دي تساوين تيجاوت يتكملن هي اليون يتيليون تسردست يسيك تكميل مزروي انت اليوم ثمول الثقبيليس وغفايا اين دي ضران دي الجزائر ياك غاس ماذاك لا ومسفهمنا راه ويدي يخدم دي الجزائر ياك ويدي يخدم دي فكايف ومن لا لا يوكل هاد قرشن 19 ديما كو مي سي لا ميم هيستوار سو سون لي ميم كوز سو سون c'est une génération de la Kabylie. Qu'on soit d'ici ou de là, c'est la même histoire que nous faisons tous. Et pour le deuxième procès, le premier procès, l'Ardagui est français, donc mais le deuxième procès, Nikran, sin les bus, les tizi ouzou, nous rachel bgaïf. Akni fi walan, d'ishra, n'tchoura kham, وهذا سنينيغ ديال السنين اكيد ساعنا طاس الكوراج ساعنا تيساس المزين كيميرنا ذويذ يتغنين ولا تحيا مرزيدان مرزقنا دي تلبس التربيون و يوكلني ولا الغاشي وظلم باللي الا تنشحضن يعني الحكمن في اللسن مشي خدمان يوكلنا ذا عيون مدنا روحن جان فيرديك تلامي براتيكمون زوج الصباح هو مكيتيد كان يمي تصناك يمدانا وزمير دار سمانيفيستيل غاف زوج الصباح امين غادي تنصفضي سوفضي السقاروي نكشمد تو تاباكو يعني يمين فوكينيكا تاع دانكا واكي سيت اون ايتاب يديو نسوريف ديك المزروي فغا كان نسمكشير يون ومدانا خاطر يموت الساقيا وماشي خاطر يموت خاطر حضر غاس دركاز عبد القادر ديجو بزاف الجوج يجوج هاك البروكورور ديالنا يناس مسيو الجوج مسيو البروكورور ولقيت الا ناكل دا كينيكاس ماشي لا فوت نصد لا فوتينو ذني كي تيخدمن ما الا كيبغي الحبس جاي يلقن عقلي القفله ايوا كنا الزاويه مي واقي سال حتى عاود قال له سوين ساير نخدم مع الرابور إكري في كيغاستي حسين يتحمد شقا غاست في كيغاستي سعيد بوداوي يصاوب غاست يوكنا سينيا أثاه هو الغاز كي يوكلا للقدر إي en 1991 oui il y avait les élections législatives on était dans des partis différents نتسا ديال الFFS نك ديال الRCD كي دي مدبر ديال الار سي دي راح نخدم على كومباني الكتورال ديال الار سي دي ديال فكايس بلا اميزور اللي يغزر مقرا نو سميت الصدوق
بلغ الصدوق وفيغ عبد القادر جيجو يقلان ذا كونديدا لو اف اف اس نكوني نسايوني الكونديدا تلاونو ذا قشيش العليم مي ديال الوقت ديال إذا جيجو يكشم الحبس ويقوبل تيمس تلاونو يخدم لي مكروزي ديال المجاهد مي غاسني يمدو كاليو صحاب لي رسيدي أو نقالا ما في الغد أراضيو ماني غداوال إوا كنا نخدم على كومباني أو راوضة نخدم على كومباني كونتر عبد القادر جيجو فوالا بغا هذا سميت خاطر سيدي كتلقى زكي يموت يخلال ولا الانسان ولا سدار تجميلت وسنيرت وذاك يقدشن سلهات ذوك اليوم سلهات قمات امزروي ذا مزروي نغاك اخام ذا خام نغاك نكيني ورليغ نلقايت ورليغ تزيلزو ورليغ نبومرداس ورليغ نتوليريت ورليغ نسطيف ورليغ نبرج باراريج ورليغ نجيجيل نكيني ذا قبيلي دايا تنميرت نون ولد ديني غوال النظام ازكى نكون نتسنى غا فلالي تقبيلي تيقول كيما غير تقبيلي هادي يزيد القديم سب نتساومية خاص هكا بغات نكيني بغيض اتسيليوم تموت تقبيليت ام لا سويس يال تمناط اتسا ان غوفرنمون يال تمناط اتقادر مانيس وترفد مانيس و هكا بزاف انواليس si on peut, les propositions sont ouvertes, hein, comment peut-on décréter une journée pour tout ce combat dans la vallée de la Soumam ou ailleurs, en tous les cas, pour cet événement particulier, on peut toujours réfléchir à la manière de le valoriser. Mais là, on n'a pas parlé, c'est vrai, j'ai يسولف ينخدم ذوك المزروي سوق دفدير غرام ودفدير غرام ماقوم 19 هذا يسولفن وكيني كتمرد على الارض بغير ما ذاك لا ساعه الكارت زات وانيك بنادم يستو مي كلش الغلاظ يتسوغال اي نكون يقلق نسبدد تقبيلي في التيفي نخدمد اي من زمان يظل نخدمد خاطر يظل 19 نخدم سيد يوس ان كومونيكي جوست بور رابلي خاطر يونو اللي يهضر في اللسن في ليفينمون يا كينيكات ميم لي زاكتور نوث نستيمد نسن ورجين دورين ورجين نخدم في فيديوت هذا ضحكون ديني كومام ليستوار سوفي اوترمون دونك أسا يبغض الدواس يوكن يليون أثيوغات الخيريس أستوغال تجميلت إوين يخدم أمنو غادي يكمل تنميرت ينفقاون الحرمة جاون ثلويث تنميرتي كما تسوي ثلويث أيضا بس تنميرتي كيف في السمكتي كي نو مزروي نو منو في تقفايليت تنميرتي كي تجميلت تعريض يقدر كيجو تنميرتي كي نغيض مكاز مصطفى le deuxième procédé. Oui, donc on était dans le 15 décembre, c'était le deuxième procès. Le deuxième procès, oui. Un deuxième procès, donc où on a les fourgons de police menottés, deux par deux. Je dakhal les fourgons de police, donc il y avait des slogans, Imagirane, avant la répression, liberté d'expression. زلاق لي فورغون تغني زلاق لي فورغون لا بوليس وي دونك امي نوض التريبيونال القديم من فكايت يافي une foule immense devant c'est parce que le tribunal était plein à craquer امي نكشم وين عاد نكشم شمنا سيدي السؤال فيه كان الغاشي ديوسان بور فو سوتنير نا كان ديوسان هذا الشرع عندنا de la Rachine, au sein de partout, je dirais que au sein des quatre coins de la Kabylie, au sein de partout,
كيزيوزو بويران سند ان بتي بو بارتو لي فيلا غنين القصر صدوق سيتي بلان اكراكيل غاشي كفران اكسيتيرا نكوني ميدرسو لي فورغو مازال نترمي مازال نتسوقو avec nos slogans et on chantait تيجي بواسان فرحات اون كور ايمي دا سمي كان ينسلاني الصوت يسنتا يا كان دونك effectivement le témoignage de Douglas il est juste il était présent le procès du 15 décembre 1981 le deuxième donc ثاني يون وستسكس يون تجميلت راسنا راسا إمي نتا أكو كرا وينا إديف كان كاينين تموغلي صغورنا الوقت-ني نكوني باسكو كنا هاكد مزيت دونك أين يديرو حنا كان نشوفي الساعة سنا ماش مرحبا إي le 15, le deuxième procès, on a eu des avocats. On a eu une trentaine d'avocats. وين ديت فن لي زافوكاكي تي واش ولي ويننا وين ديت فن لي زافوكاكي C'était un collectif d'avocats gratuit. C'était normalement il y avait مش قارن مقرنية العربية صادق قرور إلى كليك Il avait Saad Amirouche. سعد عميروش فوالا عميروش سعيد قرور بن شيخ بزاف بن شيخ donc qui ont contacté avec les avocats et c'est pas des moindres madame Bitat madame مشي سقارن متر علي يحيى عبد النور c'est des bâtonniers c'est des gros avocats يديروحن متر جندر رفقايات طرونتان et aussi comme par hasard Ferkan متر Ferkan il s'est constitué avec le collectif d'avocats gratuitement. Donc il y avait sa contribution au début, et donc pour la cause, c'est la Tajmil Tamkrant. Voilà, donc c'était déjà une première victoire. La première victoire, nous étions le premier mouvement à parler kabyle dans une institution de l'État algérien. Nous connaissons من زمان مسلاين قبايليت pendant le procès. ثمور تاع الجزائريين. Et comment c'est bon جمال زناتي l'anecdote de Douglas donc جمال زناتي طفنت البروميير بروسي. طفنت البروميير بروسي روحت نتا جمال زناتي العماري جيراري إدريس اي طاري العزيز توطفن البروميير بروسي ناكم بعد الدوزيام بروسي كونت اون لوي ا بوزي اون كاستيون إناس ما نفهمش العرب جو كومبرون با العرب إناس هاد مسلاش في قبايليت جمال لي جاتوندي با هي ولد يهضر يدمد كان كاين ان انتربريت كلاصال وتنسين وكان كاع ببرهي إنايا سي وين تسكن يتجمل وين إنايا سي هكذا الجوج عندي الزدغاض إنايا سي ناس الزدغاض كثير تسداويت نتيجي وزو دونك سيتي يونيفرسيتير دو تيزي وزو تيغرم تسداوي تيزي وزو وين على الانتربريت اللي هو راه الجوجنين إنايا قال لك نسكن في تيغرم تحت تيزي وزو pour dire que l'interprète était out. C'était universitaire de donc après Jamal, c'était une suite totale. Après la majorité, c'était en Kabyle. Et là, nous avons قومنا نهضر نستقباليت نستعرض parce que il s'exprimait mieux en français. Ouais. Boutrid d'abord, il a eu une année
de plus في الجاله يسبل الجوج داخل التريبيونال. يسبليت donc il a eu une année de plus pour outrage. Il y avait l'Aziz qui a parlé en français, mais le reste كنا نهضر كويس تقبايليت. donc j'ai eu une année après la cassation de Gnaw. Il y a eu 3 ans et 2 ans, la majorité 2 ans, jusqu'à ma libération le 6 juin 82. Donc, moi j'ai perdu ma peine d'une année. Ouais. Les 2 procès. Et il y avait rapidement, Ouais. il y avait des marques. On a eu des marques. Il y avait des joies, il y a eu des peines. Oui, bien sûr. Il y avait des joints de Glenard, donc moi j'ai profité du savoir de mes camarades. Donc voilà. Et il y avait de la sagesse, il y avait du bon sens. Et voilà, donc on partageait les couffins de Glenard, les parloirs, on se partageait notre bouffe. Donc il y a c'était un professeur d'anglais. الناس موشوني صالح انت مزيامه دوريجين مي صغار كفكايت كريتيو يحفظ لي جو ديشاك فينالمون سي كالك شوز ولا سولفي كان ولا تصدفت دي ليفينمون اكيد. Oui, bien sûr, l'événement. On a eu 2 professeurs. On a eu un professeur de physique chimie et Misman Chebbi Mohamed Taïev, Tizmal. Et voyez, Mouchouni Salah, professeur d'anglais. Il y avait aussi donc يونو مداكل ودام قرانا كيا مليح avec j'ai lié beaucoup d'amitié même après الحبس. C'était Nasser Yanat. يحفظ انغر لي ليفر un bouquinien. C'est que le وقت النين il a 18 ans, 19 ans à peu près. Il était lycéen aussi. Il était lycéen, قاعد داذن وقتاش داو غليس الفلاي. Donc يغار تكتوفين incroyable. يغار كارل ماركس, يغار نيشت, يغار سبينوزا. C'est des trucs. C'est des livres incroyables. Et c'est un lecteur vraiment rare, تكتب son côté. نحفظ ورث تلوفان طاس طاس. Et les joies dernières, la joie de la réussite de mes camarades au bac. Donc, il y a des peines, il y a eu des joies, il y a eu des peines. Ouais. Il y a eu des peines, effectivement, donc. Il y avait la séparation de Glenas après une année Mohamed Saïd et compagnie où donc c'était la séparation. Ouais. C'était la séparation. Le combat, نعاش الواحد نتشاتكوا في الملاح. Donc il y avait cette peine qui était énorme, les convois vers le Koudia, en Constantine. Il y avait une deuxième peine qui était énorme, qu'on a vécu dans le Hafs. C'était impossible de tenir, et chaque fois que je remémore c'est encore douloureux à Saïnia. C'était la disparition فلاش تلويث يخفيش تلويث فاس المهند سعيد هي وتورا بلالوش يموت سمين اللاق الحبس. Et c'est une peine que je dois dire parce que elle est très importante. On a vécu cette peine. Elle est en moi aujourd'hui. En moi.
ما تولي غمداكليك il n'a pas accès à des arvavas pour une dernière fois, pour lui rendre hommage une dernière fois, وكحضر عليه تمطلتيش كوما ناس اكسيتيرا اكسيتيرا اكشتي غتعاش دي دس ديال الحبس ديون الحبس سيتي فريمون اتروس دينيغ هادي يفشوش فلاس وكان دينيغ اتاني جازني جدر كازا غام قران ما نساعد بلالوش فوالا d'ailleurs, voilà, jusqu'à ma libération le 6 juin 82. Et puis, il y avait un truc important aussi. Gmiroh Nimdo, nous grade à peu près une vingtaine. Il a une année, à quoi ça n'a rien dit, n'a pas gagné, le Khamis. Et, bachad nsin, دوكالنا d'abord, باللي عقلنا مازال غنفد. وكان يساعد بلوس دون اني وإذا بلوس دون اني شي عندنا قسنطينة اوكي on s'est organisé ولكن يقول انا كان يا في une organisation énorme comme prévôt il y avait Nasser Yana Tayini comme chef corvée il y avait فلاس يعرفوا يرحم دعني مدكلنا زاد فريد il était dur il était mais il y avait de la rigueur, il y avait du respect, il y avait la mort de Akin soudé et les droits qu'on maintenant puisqu'il y avait de la place après. هذا شو يعاشر كينيو غير كاليو لرسونتين داكلاو الفيكين داكلاو هذا هي ادنو غال ابري محمد سعيد. تنمي فيك يا مصطفى اول غورك يا محمد سعيد. نتبغى ولا شوية كان ردفير في ماس فرحات مانيا ولا شغل باش دخفوا فيه دونك كنا نعلم مرة ما ديس فرحات اون سافي با كو يليون بريزون بروسي مي وقبل نروح نبس فهم باللي ما ديكش من الجوج نفدو نتغي مرة اش نغني غنفد غا في لي زيبواسا الجوج نيا ارما نفوك تي زيبواسا غنقيم دونك نقول لهم ينكشم ونعلي ما فرحت اللي تدير في كان سيتي جور داني من شغل نشيد وي نبدا في ديزي بواسان كذا ردفير اللي من تحرقين لكن نشوف في فرنسا سيتي كالكو شوز تو تافي نقول لهم نتفاهم سرعه نبدا في ديزي بواسان باش انا ديمي بلي جوج ديال انا نقول لهم بسطح على كل حال وضد الجوج ديال لو طون كي ديكشم باش غادي جلوسني نكون نقيم نتغني نفد غا في ديزي بواسان لا شانسون فرحات il a attendu ثاني تشلد il a attendu 2 minutes لا 3 minutes يكرد جلسه في فاش نسلاي برك تعال شنو يكرد ديك في كلاصه اللي سرحها سيتو كوم il avait un monde fou le juge dit donc il était باي قيم من فوق في جي باسا فرحات السيد غنى يدوان غنى غير كرب نقولوا عليه ما نستفير غير الخدمه كان ولا دي لاصال مرات تغني ابري في جي باسا bon je voulais signaler ça aussi parce que c'est important pour nous on avait quand même quelqu'un qui est venu nous soutenir quoi. Donc après le premier procès sans des avocats sans rien du tout donc لنا شنو نخدموا والو روح عند مولانا on va vous constituer des avocats non qu'est-ce qu'on a fait باش نخدم باش تفكم لي افوكا ويدينا نعدي on va se défendre وحدنا pas de souci donc اسمي نعدي نكون وحدنا وفانا غفريد كي كاين مصطفى لي بان 4 سنين 4 سنين donc on était choqués les études روحات مولانا de côté beaucoup plus القرايه اللي في نوكات دونك مدلو على لا صال نرفض للسرس نناد نكتبس 2 lettres au président de la République شاد لي الجديد ديال مريكلان خدمت une lettre de Clémence Olivia connaissait des étudiants on n'a rien fait on dit répondre là ou une autre lettre mais c'était un peu قالت نتشطح كاع ولا
Donc, il n'y avait pas de réponse, il n'y avait pas d'issue. 4 سنين باش تفرض الشرع il faut attendre je ne sais pas 6 شهور اسكواش عامين. Donc غير بردانين لا. Ouais. Donc le 14 novembre 1981 on s'est concerté, on va entamer une grève de la faim. C'est le seul recours qui nous reste. من مين محسن سعيد؟ Le 14 novembre 1981. Ok. Donc, كي كاين مصطفى il était mineur نقوماش هذا يخدم. مي نكوني نديسيدي نخدم la grève de la faim. Donc on était à 25 grévistes. 25 إذنا نديسيدي نقبل avec notre volonté باش نروح vers la grève de la faim. Donc نخدم استفرات الديريكتور ناس فلان كونيا ذي الحد si je me trompe pas ناس on va commencer la grève de la faim. On va entamer la grève de faim. Bon يمدي وضوا سنين يروح عنده قبل تكونتاكتي تشبيطيه تكونتاكتي باش يعني نحبس وفا دينا الحبسيه. دونك كوني تفقوا لنا يوضوا سنين on les a rappelés سوفانات سنا مضرحنا عاودنا مضرحنا الليل سوفانات جلسنا لنا دوكنا دون اون سال وحدس باسكو فيريفي لي ماتلا مسعر الماكله مسعر السكر مسعر التشكيلات مسعر جو سي با كوا. دونك جا القشنا سولينا دون اون سال اون ايتي ا 25 مضرحن لي باياسوني كوي قرص الديشان comment ça s'appelle en français روحيين. Donc نيجي نفلس لك ذي قران. On a entamé la grève de la faim. La grève de la faim سوينا الصباح غدا وين القهوه ذي فكير اختي تسرسن دينار تورتايا باش نسو كل استثاره بيان سور الفادوره داوين لا كامل لوفيان جو سي با درو خبزاتي تسرسن تورت ري مرسي غنروح انا داوينتي كاملين الفادوره داوينتي ذاك ني مرسي كان كني pour vous inciter à manger. Voilà, pour nous inciter à manger, mais on n'a pas mangé, نطف la grève de la faim تاعنا avec bien sûr courage de nif نبدا نخدم la grève de la faim, نخدم la grève de la faim, il y a pas de souci. Ouais. Et puis il y avait un seul mot d'ordre qu'on avait donné, نخدم بلاش بوخالفه qui va nous représenter à parler. وين يبغون يخشمد نكون كان سوسمه تاع une phrase sortir ou mourir. نفا غنمت علاش لا هضر. Ils ont essayé يصبد الجوج الطبيب لا بريزون عرضنا كون كان شتن وزميرنا. Au bout de 8 à 9 jours, donc la grève de la faim commence شحال قيمته راه 14 يا مصطفى انا 10 ايام كنا 9 جور 9 ايام فوالا. دونك مي وضن 8 ايام 9 ايام. دونك كاس كيلز اون في وين عاد لي بارون وين عاد لي بارون اون بارتيكولي بين فيفاس العزيز الحاج الناثويين لا جمالي اللي تي مالاد بارمي نو يا دي جون كي سون مالاد. دونك نتوالث نفيبلين مليح هكويث عارضن كان دي زاسيورونس بلي اون ورا الدروا دوزيام بروسي في تحكى مصطفى يارنا لا لي زونيفرسيتي لا لي ستوديون تيزيوزيو لا ديموراليزين كومبليتمون ولا حد الموفمون وقت من والو. Dans la grève de la faim, ils ont repris un peu timidement les activités. Ils ont contacté Djamad, Gérard Dounef, Nanassia Olivier, et Tchit, on va prendre le relais, la bataille, on va la continuer. Ça veut dire redynamiser d'un peu les activités, c'est au niveau de l'université. Donc, on a décidé de rompre la grève de la faim. Donc, on a fait la grève de la faim.
quelques jours après, on a eu le droit à un deuxième procès Fidel Mustafa. Juste une petite un Oui. petit point باش تواليم باللي الدولة غايني استخدام الإسلام وبعثيست زمان الرحمن وين دمام شيخ الجماعة اللي غريفيست إوا كنا ديني انت ذا العزيز طاري كومباني ذا ولا ديني باللي الحرام ما يموت ولا ضاد هون كاينين مي ماشي يخدموا الفتوى ولا هذا الشيء Il y avait un juge, man, Saïd, qui s'est manifesté Rouen. Oui. La salle, un juge, il a promis Blintati Saadin que Al-Saoun Un procès équitable. Voilà. Un procès équitable. Et donc après Gmil et Chan, ils ont eu des garanties effectivement. Tchani Mdoukal, le juge Nien, il a été transféré vers Médéa. Ouais. Une petite on a oublié de citer Kamel Fennish. Voilà. Et l'Aziz Tari, pendant انت ذا مضاعف يرنا ينقص 7 كيلو ولا حديث يتمنيت بوزلوف هكا انا كمل عايشين في بوزلوف. Donc on va continuer, on va enchaîner. Donc on a eu quand même la grève de la faim où il y a le deuxième procès. Le deuxième procès Soblatit quand même à Amaï. Ouais. Bon. C'est quand même une victoire, oui. C'est quand même une victoire. La grève de la faim, on se rend pour rien. Ouais. غاس الناس في الشطوح لا قرب العفا القيم تاع العامين. Donc يمد القيم العامين il fallait nous transférer. Donc ils ont organisé un transfert. Le transfert vers une destination inconnue. Ouais. On a dit c'était le 22 décembre. Le transfert, c'était le 22 décembre, temps glacial. Ça se met énorme. Scarnat à 2h, 1h du matin, avec un bruit énorme. ordنا ندير النوح ordنا نشوف نذكرت نكرد في مدرك شنوان رابيدمون اون ابري دا شي ساعه واحد كل يسا 4 حوايج نسولي وقرو يسون ساره بالي لي مالنا لي فاليزنا كيل شوز صافي ريان تو سارفيت كرف لك روح تروح سيرفيت مونتي واسباد عليه دونك نكرد الويد ديال قشنا مارا دون اون كور لا كور لي شارنوك لي بروجيكتور كان دوك لي غارديان دو لا بريزون. Il y avait le directeur de la prison qui est de Montpatelin, il y a Fort Biflas Del Hadir. Il nous a quand même aidé, la grève de la faim où il y a des livrettes, la bibliothèque au Khabis, il nous a aidé moralement et tout. Yerna, entre-temps, il a parlé avec le directeur de Constantine Ifkes, يعني يعاوننا شوية Ifkes ولا كيس ولا. Donc, مد سوفانار فارانيا. هنا كان ترانسفير يكون لو ترانسفير نتاع ونسينا الكود ياكي نسنو الباز برواقية أن يسترويع برواقية نالون باز نعشو دونك سوفانا دارفرا يافي دو لا بوليس دو بارتو دي بروجيكتور ستينيض وزري هذا شو تفن كوني ولا هاشا شتايا كوين مليح دقنا ونوزن 40 كيلو بسطوحيتها كوين C'était un fourgon cellulaire. Je ne me souviens pas, mais ça c'est les cellules نافمانيا. وقيل 6 ثلاثة de côté كش مدوز un fourgon les cellules اشتات. ما تقضى باش ما بقاو على خير. تصاد يضرب. واش حال يدوني سلام؟ On était شحال رحنا قسنطينة. قسنطينة
Non, on était là, je fais le nombre, mais ça doit être 20. Nous, d'ailleurs, je fais 25, je fais je me souviens السني pas. دغا لو 22 ديسمبر à 2h du matin وكان واقيلا 20 لنا الكل وذاك مريك سان 2 ans ونروح. نو اسني لو ميم جور دو ترانسفير ماشي لو ميم جو. وارناند طروابر. اوكي دونك ارناند طروابري مرابط العزيز بن مسيلي عليا تركيزو بير 15 جور ابري. تري بيان 15 جور ابري نكون من نروح وين دويكيا. دونك يرنا دون دي سيلول دون دي فورغون سيلولير لا سيلول كوم سا كي غرز داخل الدر عن لا سيلول اللي سلا طارشيت درون دي جوندارم ديريير دو لارمي ديريير افيك لا ميترايت اللي نداكلاس هذه قمصنا ومن بعد كنفرقوني هذا عاودنا تدر عن داغن ميم جوندارم اللي تي دون لو فورغون سيلولار ميم الانسان دار عند فلاس دور دونك يكون عطفنا هذاك ولا ما ثلاثه نتركيكي باسكو ما يحرك كان ماشي لين سهل لا السلعه نساوي اسماعيل وي عن كيش في قيمه هذاك ورس هذه يخدم كدوق صادق يا مي فرد ناس صاحبي ناس راه كاين الفوشين داك لك سي محمد انا كاينه باش كيضيف غاسل الحبسين لا ما هذاك ربي سقومي مالي وي دونك نتركي بسم الله والعشاء دخلوا فوركون رسمي زعنا قسمطينها الصيف 22 ديسمبر دايور لو دوزيام كونفوا يمد نروح لطفيت نودفان يمد تصب لي بريزوني اللي تدمرنا فوركون واو وين كيديروا حنا برينو وي نكوني قاعد نموت كسبها نوض قسمطينه الى تي 7 دو ماتان 7 et على الغمر بعد فوركوني طلع كانوا نيسان شغلين كبيريتا كتسب دور طلع ردينا ولا او سناب اسيغني خلال مثلا اخباراتني جمال زناتي تعاودت كان يسمى كان جمال وانا ستفان شاشا مارينات يعني ديسوم جمال زناتي مسكين تاكل لا مضاعف دينا خلع لنا ستاوى جمال زناتي يعني ولا شكل تاوى داك الشيء تيخبلوك ولايا طفنا صبنا ان غارديان ديريير هذيك راه فوسيس داكي لا سانتور كي طف وين دون زين سيلول دون زين غروند سيلول يروح le président le surveillant chef qui parlait un bon français il est de Skikda bon كوني نروح سنيني فوالا وقت فراق راه في كادين سيلول قال دارن داكال il nous a répondu j'ignore d'où vous êtes j'ignore qui vous êtes j'ignore d'où vous êtes venu وكذا هو الكوميتي ديريكتور le surveillant chef le Constantin. Alors, بدلنا اللغة من بعد. كل ذاني on a utilisé un peu un langage un peu dur. Bon, la Hasson يقرا dans la même cour parce que la prison ça a une cour, bah ça a des salles. Mais chaque salle يقرا 5-6 mais dans la même cour. Ça veut dire مرة قرنا les salles. انا اذا كان 5 يلا مما راه نفعل لاكور نتسيلي تو الموند تو لي ديتوني انا 22 ديتوني كلان نتسيلي الواحد دونك كونستانتين on s'est adapté vite demandé à une salle de cours le directeur نساو ديال كوني فوالا سي دي ستوديون فان ساعد الباك وهدينا غاد في كذا ندار نهار يقبلها كيف كيعرض اون سال دونك ساعد داك الباك الا كون كان يساعد ديال الباك وإذا كان يساعد ديال الباك ينزل داخل كوم لي بروفيسور ندقرنا ثانيه كان لي باك كاس كيل زون دي انا سي بيسك كان كنا نساعد ديال الباكلات خاطر ساعه الباك مات باك سيونس ام جيراري تو انا نساعد ديال الباكلات قبل نازل دونك صغارينا ديال الحبس دونك سي سيريو هذيك الصباح هذا نسول قهوه نروحو كلاس نغار اما نروح 11 ونص نروح نفطر نروح نخلص استاد نقول دونك الوقت القرايه الوقت مرة نفك القرايه نساعد دي ديبا بوليتيك سقسي راهم كي كاين لي بوكا
Jacques London, Karl Marx, Nietzsche, un peu sur la culture générale. Donc, ça a un peu, ça a la politique dernière, il bac la politique. Oui, tout à Après, fait. le mouvement. Donc, يوضد جمال العزيز جيرار موسوني صالح طيب الشبير طيب سي دي بروفيسور صغارنا دونك نساعد الباك الحبس كي ساعدات افيك ان نيفو دوزيام malheureusement في دوارا mais tous mes camarades we did on en avait des résultats très très à 100% satisfaisants. Donc il faut العتاب ارتفعت الناس قاسوا يروح على Ouais. voilà. Donc juste après le 18 juin 1982 توضد la libération. Ouais. يشكاد البريزيدون دو لا ريبوبليك اون غراس ولذا يناسن سوفوت لي ديتونو الفقايف دو 19 مي دونك شكانا ان فاغ ماستري ودار دينا هضر تشبي طيب يناسيه تفهم اسفل لو 18 جوان لو 18 جوان نلقى هذوك القشنا نروح باش نفا نفهم يمدوكلنا ودفيغنا راه يمدوكلنا ودفيغنا راه مرة نوثني ستنيا نوك لي بي في بلاصي لوك تكتب في السن باش نفا يقول جوج تسنيا نوضار ديالنا نفا نقوم نفا نايس اون فا با سورتي يقول لي هضر بفاطة تروح ما ندوكل نايس نو خمين ديليغاسيون روح نهضر نيتسن ناداو لي روح تروح ما تفهم on vous garantit que رانا جي تو سي garanti que c'est sûr que مدوكل ولا نتفهم دونك عاود نسرح عند لا دوزيام فاغ le 28 juin, le 4 juillet 1982, tous les détenus sont libérés. La dernière vague Le 4 juillet 82. Le 18 juin. Oui. On a une vague le 28 juin. Le 4 juillet, les détenus du 19 mai 82. À la veille du 5 juillet, oui. Au faire le chiffre, pardon, c'est une grâce énorme. Au faire le chiffre, vous étiez à 24. Il reste à 24 وقيلة. 24. Vous étiez à 24. Au faire le chiffre, demande les archives, demande l'archive, Ino. انت كنت توفكي لي شي تطوريت وما كيسال لي زارشيف. مازال هاد اللغة هكا من البيت السوفا كنوين ذكرى بوسانا وولد نسي ولد نرنو تقول تيسنات بيسكا قلاغ نوض درتا كارات دويلت بريسك سنات سوايع ياكي ولدينا كان ما الا كان الساعه تدرنوط محسن درنوتيد ثورة هذا شادني غاول تاكارا تدويلت بوسا كي من زوز اول تاكارا bon, le mouvement 81 il est méconnu. غادا شويه الحال شغل مزون يرنا تسكنا فايض دونك نكون نطالب 81 هذه ليا ان موفمون ريكونو هضر في الاسم كي كاين مصطفى لي بوليتيكنا هذا راه تجميل سورتو يصحاب تدرت مصطفى برايتي يخدم سي لي سول باراسكو يا دو بيرسون يخدم quelque chose il 19 mai 81 dans la vallée de la Soudab à part que ma khadmeno dans la rue Naliban. Donc une stèle a été érigée à la mémoire du printemps berbère et du printemps noir et du 19 mai 81 زاد حانوت مصطفى برايتي كتدرتيش par les membres de l'association اسنينيا هذيك تربي الخير نولي غير تجميل اسرا تجميل ثم قراتي ماس المجيد وداك اسلوايت غيوانت الشمينيا c'est le seul président de l'APC militant actif engagé sur tous les fronts اماك الحراك اماك الموفمون bon يخدم على رون بوان
يخدم رون بوان اسمه لو رون بوان دو 1981 قلت غيوان تشميليا ندير دي جمع مرة يسحضرا يفكايا أزال مقر أسنر تجميل تمقرات باش نفكا أسنر تجميل تمقراتي دوكالنا لي كود دي تنو كي سون بلو دو سو موند مراتي ندر نتشعفون باسكو نساعد دايل سن وسان يقومن يون الماس الزرد فريد تغيوان تلشمينيا أسنر تجميلت يحدى إنا يتحدد محمد ربح يقول الله فور بين سذاغن ايت مدور السعيد دي جواب القدر يقموثن ثورة قريبة سوكاسون سيانا عامينايا أسنر تجميلت مقرث يموسوني صلاح غير حفظا لي جدي شاكي غير سكنن ذا شو الدونيث يقموثن اسكواسا en 2019 الدينير بي à leur âme الدينير aussi je rends hommage à tous mes amis du 19 mai 81 je leur souhaite longue vie إن شاء الله هذا عايشن أطاس أسنر تجميلتي محمد هارون يقموثن والساكية 1976 أسنر تجميلت ثم قرانت à tous les corps médicaux qui fait face au coronavirus تجميلت إلى غريت نوان يكون ويغي يقيم لنا ثمرت نوان ارتفات اركراواس كلانا تلميلتي كمح سعيد ولا ديك الناس اللي تجميلتي وكادي بظنني كان عوض سنين سني عفو يلو وكاد مازال دي دوني تسالم عاصم توزير العمر تلميلتي كي كتشيني هكا ذكرى بوسان وما ينتلت ايام من الميستوفا هذا دوغ المكان هذا دلالنو باسكو مزروين 19 ماكون 81 مازال غزيف مقار تصلح وجود النظاره ونزمر تدليني دقيوس كان ليميسيون مصطفى اول غورك ثاني ميرثنون دونك دابور ميرثنون يكونوا يثنوا في كاينيا في كما دوال ايوا كنا انكسا غبار فاينيا الا 19 مايو اينيا 81 لخاطرش اطاسين صفر لخاطرش اطاسين حزف الناس القبايل نكوني كذا قبايلي كان والديوارا كيما دوثا فلان ناخذ فلان ناخذ فلان نزمر دنوث معنا نصفر نحزف للناس ذات مثل لا لور جو في ابل او بوليتيك باسكو نكوني لي ميليتون كان نكوني لي ميليتون نكوني ماشي لي بوليتيك نكوني لي ميليتون نكوني دي مغناسن نكوني نخدم في لاكوز موا جو نسوي با un militant d'une personne, je suis un militant d'une cause. Donc, qui talava et بحث يقلان قموسو ايه بازي زي تشبيبي قلان قموسو نظن نتمون تقبايليت وايضا لو ار بي كا لو اف لو ار سي دي يقلان دي بارتيين بوليتيك كابيل باسكو اسمر داوين تاغيوانت قاعين دفلان نا جلفان كي غادا منا بلي ميسون ناسيونال غيوي لي بوليتيكايين وجات قبل كان الور نكوني نو زيكزيستون افيك لو 19 مي 81 اكني نو زيكزيستون اوسي افيك 63 نوايت حمد افيك 20 افريل 80 افيك 85 ندروا دلوم تونسي داعش مصطفى وقيلا يساهم غفن وزطيك الانترنت ثان يبلوكا الصوتيس مصطفى ولا شاش لا كونيكسيون سيرمون اثني والد مصطفى اللي ليس غفن لكن الانترنت ليس بروبليم دو كونيكسيون مصطفى هو نرغوري هذه اللي ضواليك تاكارا دونك هو انت دونك جيست كان الدنيا دونك تكمل قوال المعن سعيد يا يدو ستال يوتنك تنفذار يوتك كشميني افكتيفمون مثاين نتنفذار سي اون انيسياتيف سيتويان سي لي جون يتخدمن اسيدي اني ذا مشاوره كويس نمعاون مره ماشي لا ميريا او كونترير المير من الوقت النية يشي عقد الدوله يوكن اتسدرميت هذا شو الذين نفدد اميون ورقات زيون كان دونك تقيم اريضه في نسايا لاستلايين
اونوماج اي ومزروي. بلا ما الا نعاود غدا كي ثاني دينا ما نساعي فيهم دوكا إيغيجان فلاس نتلويت. جو جوست الدنيا اول افزاد دي فريد فلاس تلويت يموت اون 84 نغانت لي فرار ميزيلمون كي كدا تما عايتيس الشبان تما عايت كمال امزال نغان بنا كنون دونك تما عايت فريد زاديون نغانت ديتشكي كدا بور parce que il était berbériste donc ديون يسم إقلاق هذي قيم ديك مزروي هو القبايل هذا علمن باللي العرب إسلاميزم يخدم هذا خير قبايليين. هذا راه تجميلت اد كوماسيغ لي زانونيم لي زانونيم قلا وتتشدرنا راه مدن وتنسينا راه دونك نكاد راه تجميلت لي زانونيم. هذا راه تجميلت يوراش 85 86 سيدي عيش. هذا راه تجميلت à nos parents qui ont souffert, à nos mamans qui nous ont soutenus, qui maintenant qui ont subi pendant toute une période dure et pénible. هذا راه تجميلت إتمطو التقبيليت. Grâce à elle, elle a su préserver تمسلايتايا إن تمسلايا كان إن هضرا كاينين يوكن أتحرز تقبيليت. Enfin, تقبيليت أتيدير. تنميرت نوان جاون هنا. تنميرتي يا مصطفى. مازال هاد اللغة كان بوسانا كدير الحون هات ذكرى بوماين هذا كاين غير محسن تنميرت لاغيني مصطفى نكوني راه كان وكذا قد شدت قبيلي تي في كي انف كازال ونفكا غازال ليستوار ومزروي ومنو تقبيليت ماشي كان ذا سامنزو كلي ذاك الدنيا وماشي لك كتيني مصطفى ديال رفيقني كان كل مازال درنا راه الساكين زمرنا داسن خاص ماشي كان ديال تاكين 19 ماكون 81 امنو غاك تقبيلي تاع كل سوماتا نكوني تيبورا تقبيلي تي في الدين تقبيلي تي في تيلي زرين يقبيليين الكل بصح تيلي زرين ميليتونت كنلقى لك سي اون تيليفزيون ميليتونت مي سي ني با اون تيليفزيون دو ميليتون يقبيليين مره راك الملان هذا كاين تنميرتي مصطفى ودينا تنميرتي وكذا دي قيمنا كيدنا ولا كيدنا غينا تا كي نسقر شاكي في ديال تا كي 19 ماكون 81 هذا سنين تنميرت نون وهذا ونيني جا كون ديال هنا تلويث ارتيكل النظام لويث ربح. ميرسي موح سعيد. غفتي بوسم ناسك دار دفير سي ظلي مينا تحركي لكنا ناس فرنسا لكنا ناس فرنسا راس ملانا ذكرى